جڏان ڪر ٿيام ساڃاهه سپيرين سين، تڏان ڪر تر جيترو ويل به وسريام، اندر روح رهيام سڄڻ اوطاقون ڪري. اهو ساڃاهه جو سڱ لطيف سائينء سان منهنجو ستن سالن جي ڄمار کان جڙيو ۽ پوء زندگي جي پنڌ ۾ لطيف کي پڙهندا رهياسين. منهنجو پهريون ڪتاب جڏهن پبلش ٿيو ته اهو لطيف جي سنڌ ۽ سنڌ جي لطيف جي نالي منسوب ڪيو. وزارت جي دوران مون جيڪو ڪجهه به ڪيو هڪڙي وزير طور نه لطيف جي هڪڙي فقير طور ڪيو. لطيف سان منهنجي اها خواهش رهي آهي اڃا ان لاء ڪوششن ۾ آهيون ته لطيف سائينء کي يونيسڪو جي پاران اقوام متحده جي پاران عالمي ورثو ۽ ان جي شاعريء کي عالمي ورثي ۾ شامل ڪرايون. لطيف سائين تي جا رسالا آڻڻ، ڀٽائي پيڊيا جو تمام وڏو ڪم هٿ ۾ کڻڻ ۽ انشاء الله ان کي پايه تڪميل تي پڄائبو ۽ ان کان سواء لطيف سائين جي مجسمي کي لطيف سائين جي پڙ ۾ اتي لڳرائڻ جنهن ۾ وقار شاهه لطيفيء سان گڏجي اهو عمل ڪيوسين. اهي سڀ ڪم لطيف سان عشق ۾ ڪياسين. ۽ اڃا به اهو پنڌ جاري آهي ۽ آئون ڪڏهن به اهو ڪونه چوندس ته هڪڙو عاشق ان جو ڪو وصولي ڪندو يا ان جو ڪو نعم البدل يا ان جو بدلو گهرندو. منهنجي جيڪا سيڪريٽريٽ ۾ هاڻي جيڪا تقرير هئي ان کي جنهن انداز ۾ سوشل ميڊيا تي پيش ڪيو ويو ۽ ممڪن آهي ته مون جيڪو چوڻ چاهيو پئي جيڪو منهنجو مفهوم هو ان کي ڪيترا ماڻهو سمجهي ڪونه سگهيا ۽ ڪيترا جيڪي سمجهيا انهن جي مهرباني ۽ جيڪي نه سمجهي سگهيا انهن جي به مهرباني پر ممڪن آهي ته ان ۾ منهنجو لفظن جي چونڊ ۾ مون کان غلطي ٿي هجي. اهي مناسب لفظ آئون اوڏي مهل اسٽيج تي چونڊي نه سگهيس ۽ ان ۾ ڪجهه لفظ جن سان دل آزاري ٿي آهي لطيف سائين جي عاشقن جي، لطيف سائين جي پانڌيئڙن جي، انهن جي مون کي ڪو به ان ۾ حرج ڪونهي ۽ آئون ان لطيف جي هر انهي عاشق ۽ پانڌيئڙي کان معذرت ڪيان ٿو ۽ باقي اهي جن پنهنجا پنهنجا اسڪور سيٽل ڪيا لطيف سائين جي آڙ ۾ ۽ منهنجي ان تقرير جي آڙ ۾ انهن لاء فقط آئون اها دعا ئي ڪري سگهان ٿو ته شال انهن جي اندر جو مير لطيف سائين جو فڪر ۽ لطيف سائين جي شاعري ڌوئي سگهي ۽ لطيف سائين چيو الا کڙ جيئن مندي جني جي من ۾.